يغني لي فوركي خميت علوز خبركم تخاتلتي تلفزيون تግራይ حصرت زيناتات زعلت حيزا قريب لكم حصر زيناتات زعلت بمقراو دما نتخلط قفل حبيركم كصنحي سناي مكتل اب كتما مقله ممحدار كفله كتما سمين طابيا ملس قشت فلك دعرون زركبو لعلي 1 نبرتي حقاو ون سيرتيفيكيت كارتا مريت كم زهبه قليصوم ن 22 عامታት ملاش كيرخبت صنحه وان مريت كم زخونه دما وانا محداري تا كفله كتما ايت مولجيتا قبرو قليصوم كنتيبا كتما مقله دكتور ردا برها بيت مخري كتما مقله زلعله تخرت كجبرلو كاب زهبنا حلفنت حدا كاب قطرنا بكتما زاتوا كبابتات حتى وانت مريت مفتاح كوينو ممحدار كتما مقله نز غداي قبو تخرت بمهاب حقاوي وانت مريت كرخبو كم زغبره قليصوم تتقمتي تعدل زخونو ممهري بابا قبرون ايتلب لما كحسين بوغنوم نلعلي 22 عامታት زنبر حتونا ملاش بمركابو تحغواسنا وسن يبلون دحر مبال زي تسرحلهم كبابتات دما اب زحصر غزي فتح كوهابهم تلابيهم كم صبصاب ابا صغاب اب كتما مقله بالعلي 12 مليون دولار هنصت بروجكت مواهللي مصاري موجدن صغنان اوبريشن رسح فساسن مكياد وعلي سممع تفرمو ሚኒስተር ማይን ኢነርጂን ህንጸት ፕሮጀክት መዋሃለሊ መጻረይ መወገድን ጽገና ኦፕሬሽንን ረሳሕ ፈሳሲ ከተማ መቀለ ምስ ኮንስትራክሽን አሰር ውዕሊ ስምምዕነት ከም ዝፈጸመ ፍሊጡ ነቲ ስምምዕነት ዝፈጸሙ ሚኒስትሪ ማይን ኢነርጂን ዶክተር ኢንጂነር ሃብታሙ ኢተፋ ህዝቢ መቀለ ተጠቃሚ ንምግባር ኣብ ዝስራሕ ዘሎ ፕሮጀክት ነቲ ስምምዕ ዝፈጸመ ኮንስትራክሽን አሰር ብጽሬትን ቅልጣፍን ክሰርሕ ጸዊዖም وانا كايد سراح قلقالوت ماين فساسن كتما مقله دكتور اشنافي زابرها بوغنوم زتواو محلفنتن انفتن بزقبا كم زواصون حبرتسب بقلطف تتقامين مغبار كم زسرحون قليصوم وانا كايد سراح كونستراكشن اثر ايت يمانا ابرها قدم حزي اب عبيت بروجكتات كم سرحون حزدما حجز ممحدارت كتما بمطلاب بصريتن سلطنن سريحوم كم زركبو قالاتهم اتنصتن صغنان كبانك عالم بيسترخبه لعلي 12 مليون دولار زفصمن تخون بمسرته توعلي سممعنات اب 18 ورحي كم ززازم منستري ماين انرجي ኢትዮጵያ ነፍሊጡ ከም ሓበሬታ አገልግሎት ማይን ፈሳስን ከተማ መቀለ ኢንስቲትዩት ትራንስፎርሜሽን حرሻ ኢትዮጵያ ማእከል ትግራይ ብልዕሊ 43 ሚሊዮን ብርን መፍሬቲ ክላስተር ሓረስቶት ኣብያተ ጽሕፈትን ሓገዝ እታወታትን ናውትን በሓገዝ ከም ዝሃበ ፍሊጡ ነቲ ሓገዝ ተረከቡ ወገናት እዚ ሓገዝ ዓኔን ዝነበራ ማእከላት ናብ ስራሕ ከኣትዋ ምግባርን ሓረስቶት ተወዲቦም ከልምዑን ከም ዝሕግዝ ይገልጹ እቲ ኢንስቲትዩት ቅድሚ ኩናት ቀረብ እታወታት ሕርሻ ብመጠንን ዓይነትን ንኽዓቢ ዘጣሽን 22 ማእከላት እታወታት ግልጋሎትን ሕርሻ በቲ ኩናት ዝለዓለ ዕንወት ከም ዝበፅሐን ላዕለዋይ ክኢላ ፕሮጀክት እታወታት ግልጋሎት ምህዞ አይቶ ፍስሐጽን ከበደ ብርዮም እዘን ማእከላት ካብ ዝበፅሐን ዕንወት ወፅን ኣብ ምዝማን ሕርሻ ግደ ክህልዎን እታወታት ሕርሻ ናውቲ ቤት ጽሕፈት ሓገዝ ከም ዝገበረ ላዕለዋይ ዳይሬክተር ኢንስቲትዩት ትራንስፎርሜሽን ሕርሻ ኢትዮጵያ ማእከል ትግራይ ዶክተር አብርሃ ኪዳን ማርያም ገሊጾም ኣብ ምዝማን ሕርሻ ናይ ባዕልን ግደ ዘለዎን ማእከላት እታወታትን ግልጋሎታትን ሕርሻ ትካላት መፍሬቲ ክላስተር ሓረስቶትን ዘድሊ ደገፍን ክትትልን ከም ዝገብር ዝገለጹ ድማ ሓላፊ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ትግራይ አይተ አለም ብርሃን حرفي يوم كم صبصاب شويت ملالم عالم لخاوي متحققاز جابان نحو تግራይ نبيروتات حرشا ቢሮ ትምርትን ትግራይ ደገፍ ሞተር ሳይክልን ላፕቶፕን ከም ዘበርከተ ገሊጹ እተን ቢሮታትን ሕርሻን ትምርትን 12 ሞተር ሳይክል ሰራሕተኛታት ኣብያተ ጽሕፈት ናብ ገጠር ከባቢ ዝገብሩ ውዕዶት መጓዓዝያ ዘገልግላ ከም ዝኾናን እተን 14 ላፕቶፕ ድማ ዓቕሚ ምምሕዳራውን ሰነዳትን ዘዕብያ እየን ተባሂሉ እዚ ደገፍ ኣካል ናይቲ ጃይካ ኣብ ትግራይ ንዘላቂ ልምዓት ዝድግፍ መነባብሮ ትምርትን ዳግም ንምህናፅን ዝገብሮ ዘሎ ይክብል ዝገለጸ ዓለም ለኻዊ ትካል ምትሕጋዝ ጃፓን ኣብ ዳግመ ሕወትን ህንፀትን ብኹናት ዝተሃሰየ ትግራይ ዝህሎ እጃም ብዝያዳ ከም عزيز فليتو
لوخ مراحي سراويت السودان البرهان مستقاومتن عطوقاتن زي قطتاو زرب نمكياد امريكاتيوم بورت سودان بسراويت زقوصاصر منغستي جنرال عبد الفتاح البرهان مستقناغان منغستي تاسيس نمزراب اب واشنطن يركبو اتعدت اب مقراص تخسي قطو متحجازن سباو حجز نمزتاي زعلم مخانو سبا سلطان تهاجر غليصوم واشنطن كاب تقمت 23 كساب 24 بمنستري غدات وصا امريكا زمرح زي قطتاوي زرب اب منغو وكلتي سراويت البرهانن سبا سلطان تاسيسنه تنقدلا اب زحلف ورحي عالم لخاوي تشارتر فنوت كارتا مقراص كنا السودان حساب قريبو تخسي دوم مبالن سلاميان سبات سبا رديتن كغبره تصويعو كم صبصاب سودان تايمز زخبركم تملكتنا حصرت زيناتنا وزازيمنا ناب افورق خملسكم سناي صنحت